السلام علیکم۔ مارکا، ایں وسیب دا سوہݨا سڄݨ، سوہݨا شاعر، انقلابی کلام ہووے، محبت ہووے، ادب ہووے، خوبصورت تخلیق کار، ہنرمند سیف اللہ حسرت، ڈی جی خان۔ اڄ اساں انہاں دی زیارت کیتی ہے، انہاں نال ڳالھ مہاڑ کرݨ ہے۔ سیف اللہ خان، کیا حال ہے دا؟ الحمدللہ دا، اللہ دا شکر ہے۔ تساں سݨاؤ، ٹھیک ہو سی، خوش ہو؟ دعا، مولا دا کرم ہے۔ ݙیو حال، کیویں گزردی پئی ہے؟ الحمدللہ سی، اللہ دا شکر ہے۔ شاعری دا حال ݙیو، شاعری کݙاں کنے شروع کیتی ہے؟ کتنا کتاباں تہاݙا شائع تھی چکن؟ شاعری سی میں 1993 کنے شروع کیتی ہے۔ ٹھیک ہے۔ ہک کتاب چھپ آئی ہے گاریاں۔ ٹھیک ہے۔ تے تقریباً ݙو کتابیں دا ٻیا مواد وی ہے۔ واہ واہ، واہ واہ۔ گاریاں چھپی ہے، بالکل میرے کول وی ہے۔ کوئی کلام دوست ہے، سݨاوݨ چاہو تو بسم اللہ۔ ہاں، ضرور سئیں۔ اے باد صبا، اوکوں آکھیں چا دیدار کرا، اساں مونجھے ہیں۔ ہائے ہائے۔ اساں مونجھے مونجھ دے ماریں دا، تیں کول دوا، اساں مونجھے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ اساں مونجھے مونجھ توں مر پوسوں، ہے ڳالھ صفا، اساں مونجھے ہیں۔ واہ واہ، واہ۔ تیکوں سارے پھر ہن حسرت سئیں، ساݙے خواب اچ آ، اساں مونجھے ہیں۔ اساں مونجھے ہیں۔ ہائے ہائے۔ بسم اللہ۔ مہربانی سئیں۔ اور ایویں چھوٹی جی نظم۔ توں جو آہدیں رُناں نہ کر، وس توݨی تاں کوئی نی روندا۔ ہاں ہاں۔ پیٹ دے پٹݨے آ پٹویندن، اے وی آخر پٹݨے پوندن۔ پٹݨے پوندن، واہ واہ۔ پٹدیں پٹدیں شام ہے تھیندی، شام کوں اکثر ایں تھی ویندے۔ ہائے ہائے۔ روندے روندے ݙینہہ تھی ویندے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ روندے روندے ݙینہہ تھی ویندے۔ واہ۔ رزق دی تنگی اللہ سوہݨا کہیں کوں وی نہ ݙیویں۔ آمین۔ رزق دی تنگی والا شودا جی نہیں سڳدا، مر نہیں سڳدا۔ واہ واہ۔ کہیں کوں کوئی شے پھر نہیں سڳدا۔ ہائے ہائے۔ کجھ وی اصلوں کر نہیں سڳدا۔ ایہو سارا کجھ میں اپݨے آپ کنے ہے پاتا۔ واہ۔ ایہو سارا کجھ میں اپݨی ذات کنے ہے ڄاتا۔ واہ واہ۔ رزق دی تنگی اللہ سوہݨا کہیں کوں وی نہ ݙیویں۔ ہائے ہائے۔ رزق دی تنگی اللہ سوہݨا کہیں کوں وی نہ ݙیویں۔ آمین۔ کوئی انقلابی نظم دے کوئی شعر سݨاؤ ہا سئیں۔ ضرور سئیں۔ اے نوے سمجھ سڳے اوندی سیاست کوں، ہک دے بدلے 10 مارین۔ ہائے ہائے، واہ واہ۔ نوے سمجھ سڳے اوندی سیاست کوں، ہک دے بدلے 10 مارین۔ ݙے لالچ تہاکوں ڈالریں دی، کر تہاݙے کول جدا مارین۔ ہائے ہائے۔ فلسطین بھاویں کشمیر ہووے، ݙے عبرت ناک سزا مارین۔ شیشان اݙو اخوانیں کوں، ہائے ہائے۔ تہاݙے سامݨے اوں جاہ جاہ مارین۔ واہ۔ تساں مسلم ہک نہیں تھی سڳدے، او ݙیکھ یہودی ہک تھی ڳئے۔ ہائے ہائے۔ اوں اینجھا ڄال وچھایا ہے، تہاݙے راہ دی باری بھک تھی ڳئے۔ بھک تھی ڳئے۔ واہ۔ ہݨ یار ہٹیسو سدھ پوسی، اوں تہاݙے گھر وچ گھر کیتے۔ آہا۔ ݙے سر تہاݙے الزام کوئی، پچھے آکھسی جوڑو شر کیتے۔ واہ واہ۔ اوندے بھارت نال معاہدے ہن، او سکدن ساݙے سر کیتے۔ واہ۔ پچھے قوم کوں واضح آکھسیں توں، امریکہ ساکوں بر کیتے۔ واہ۔ اڄ وقت ہیوی کجھ سوچ ذرا، کل وقت نہ ہوسی سوچݨ دا۔ ہائے ہائے۔ نت تخت اقبال نی رہ ویندے، اے تخت نہ ہوسی سوچݨ دا۔ واہ واہ۔ اور ہر مسلم رئیس کوں آہدا پیاں، ہر مسلم رئیس کوں آہدا پیاں، تساں دین اسلام کوں ویچ ݙتے۔ واہ۔ تساں ویچ ݙتے ماں دھرتی کوں، تساں ہر انسان کوں ویچ ݙتے۔ واہ واہ۔ تساں آدم خور درندے ہو، تساں پاک قرآن کوں ویچ ݙتے۔ واہ۔ تساں مسلم ناں دے مسلم ہو، تساں رب دی شان کوں ویچ ݙتے۔ واہ۔ تہوں دنیا تے بے شانے ہو، پئے روز کٹیندے کافر ہن۔ ہائے ہائے۔ حق کرݨ حکومت تہاݙا ہا، پئے حکم چلیندے کافر ہن۔ واہ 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 واہ۔